أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أسس ميون ناو شنو ولا دار آروسس بروزان درغملا ڈسٹرکٹ چھ میون کپوارا بچھس پردیش کانگریس پارٹی ہند بلاک پریزیڈنٹ آز برو زوری آمد بنانا حضرت آز اس یسان یم پارٹی مز کنار کشی کرنی معاملہ چھ ات پٹھن حض شان بہ شان کر یمو سانو ورکرو ام پارٹی خطر کم اور ین پٹھ باس تن پٹھ دتک ہمو ہمیشہ ہمیشہ کے لیے میں ساتھ اور ان شاء اللہ تعالیٰ بھرپور تعاون کور کانگریس پارٹی ہند خطر مگر سر ونکس باسیو اس اخ چیز تاکہ یم ست اس کنار کشی کرنے خطر مجبور گئی سو گو یہ کہ ہیر چی پارٹی ٹھیک مگر کی نفر تم حس ات پارٹی من منمنی کر تو عہدن ہن سودہ بزی کر تو لہذا زون اس منصب یہ کت کہ بہتر ام پارٹی نش کنار کشی کریں کہ ولز گنڈت کن دباؤ بغیر کن زبردستی بغیر چھ آز بطور مہربانی کرت یہ بلاک باڈی مے مے ورکر یتم ہس بہ آز کر بالکل استعفی یت کانگریس پارٹی حس ون یہ کہ کانگریس پارٹی من ون واریہ مطلب پھوٹ یعنی یہ ہم قریب قریب مجھے باسان یت مز دڑ تو بیچن اس ونکس کھانا فائدہ ام کانگریس پارٹی مز ملان کی بلکہ مجھے باسان خبر خدا نخواستہ اس من وات بے عزتی یہ سب تو لہذا یوتان چھس بہ دیوان جناب بلاک پریزیڈنٹ درگملہ تھی کام کر تھی کت دڑ سو جڑت تھی یا میئر سند دڑ سی جڑت کن تھی کانگریس کس دمس دڑ سا جناب آند ہول خدا نخواست درس الگ کہ کانگریس پارٹی کانگریس پارٹی پارٹی دڑ بندی ونو پارٹی مزھ گھا بند زمینی سطح پہ کن یہ ہرمی لیول پہ مے باسان یوتان زمین لیول پہ گھر تیل یوتان نر تنس آشیواد آ جناب یہ مے باسان تو کیا مسیج تھی یسان کانگریس پارٹی ہند اعلیٰ عہدیدار زن ات چلا ول تہند خطر کیا مسیج تھی یسان دم تم تین کیا مسیج اعلیٰ عہدیدار یہ مسیج اس دن ونکس پنہ بلاک طرف کہ اگر یہ روز گا مجھے باسان مطلب یہ پارٹی مضبوط کی یوتان نم چیز ختم گھن جناب جمع پارٹی نش کنارہ کشی کرنے خاطر امی کیا وجوہات تھوڑا تہ نش سر بہ محمد صبان ڈار عروف چل لالا مے وی آج پانچ ویری کانگریس پارٹی سی تو ڈے بائی ڈے پکان اور ڈونیشن تھی دھت پارٹی ست ہمیشہ میون مدعا مقصد کانگریس پارٹی کامیاب بنانے خطر ات پانی اتفاق تو ام سی پہ کامیاب گھر مگر مے لوگ نی نظر کہ یہ دڑ بندی کردی پہ تہس پہ بلاک سیکرٹری درگملہ کانسٹیٹیوشن بلاک سیکرٹری پنس بلاک پریزیڈنٹس انڈر بلاک سیکرٹری اس تھی ونکس ریزائن کر پور باڈی تھی ریزائن کر کیا پارٹی ہن کوتاہی یت مز یا تہو زمینی سطح پہ معاملات پارٹی کوتاہی اس گھو یوت مجبوری کر تو کیا ان ولس وقت مزہ تہن پروگرام کن پارٹی سر جوائن کر کانس پارٹی کر جوائن البتہ اخ چیز اچھا یہ ون کہ اس حالات ات پہ گیزتی ڈار صاحب یہ موجود ڈار صاحب تہ نش کیا یوزن تھی پارٹی نش ونکس کنارہ کشی اختیار کرو آئین ان ولس وقت مزہ تراد کن پارٹی ست گٹ جوڑ کر جناب بہ کر عرض کہ یہ ہیکن بہ کن زون اخ انسان مطلب یہ فیصلہ نت کی مجھے خدا سوزمت یم ورکر یمو ورکر ونیس تم مے ست محنت کر تم شوب دار تہ نش ونکس بہت حس تو تم ویڈیو تر تو بہ ہیک یہ کن زون فیصلہ کرت کہ اگر یہ فیصلہ کرن یہ کرن امے یہ کر میون درگمل عوام اگر میس درگمل کس کنس تہ انسانس فائدہ وات میس درگمل کس عوامس فائدہ وات ہو سکتا ہے اس ہیکو تیل تمس ست رابطہ کرت توتان ہیکو نا اس ونکس ست کرت یوتامت نا مین پارٹی تو مین درگمل لک تو یمن انسان فائدہ وات یس انسان تمن فائدہ وات نئی اور ان شاء اللہ اس ہیکو تمس ست کرت تہ ریزائن اگر نا منظور کرنا آو ات صورتس مز کیا آس تہ ات صورتس مز یہ اگر پارٹی باقی سن مطالبات پور کر
یمن سانین ورکرن ہند یم سین یم کی عہدار یت مز ترہ ویر چھ اڑ پانچ ترہ ویر چھ اگر اگر یہ ریڈی میڈ بوزی بند گھس تو ممکن چھ سی پارٹی سے ان شاء اللہ تعالیٰ شان بشان پنہ پارٹی سی بی واپس شکریہ کت کر تھی روز نمبر 1 2 3